توجہ میرے وال یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ او نوجوانو توجہ میرے وال، ربیع الاول دے مہینے دی اندر سیرت میرے نبی دی سن، پیغام میرے نبی دا سن، میرے نبی دی ساری سیرت اللہ دا قرآن ہے تے رب دا قرآن ایک ایک مسئلہ کیا سمجھے دا ہے، اللہ دا قرآن عقیدہ بھی سمجھے دا، اللہ دا قرآن عمل بھی سمجھے دا، اللہ دا قرآن معاشرہ بھی سمجھے دا، اللہ دا قرآن معاملات بھی سمجھے دا۔ یا سیرت میرے نبی دی توجہ کر نوجوانا، اللہ دا در چھوڑ کے کدی غیر اللہ دے دروازے تے نہیں ونجنا، آئے جتنا مرضی شادی نو 10 سال کیوں نہ گزر ونجن، وی نہ گزر ونجن، نہ چھوڑی بلکہ رب دی دربار دی اندر ہر ویلے پڑھدا رہ ونجی رب حبلی من الصالحین۔ اللہ عمر اتنی تھی گئی ہے لیکن پتر دیون والا تو ہے، آئی اللہ والا دے اے کتی نو بچے کون ہے دیندا تے لا ٹر دی نال کتارا، نہ مرغی پیر دے دیوے بالے بچے مل گئے بے شمارا، وچ دریا دے کمیاں مچھیاں بچے جان جان کرن بہارا، حیوان تمگ دے رب تو خاکی تو در در کرے پکارا۔ یا گل بھی بندے نو سمجھ آونجے تے عقیدہ بڑھ ویندا ہے۔ آئیے توجہ، عبادت اللہ دی کرنی ہے، او دے نال کسے نو شریک نہیں کرنا، جس ویلے حقوق العباد دی گل لئی ہے۔ او نوجوانو رب دا قرآن ہے وبالوالدین احسانا، وقت دا تقاضا بھی ہے، معاشرہ میرے تیرے سامنے ہے۔ او نوجوانو اتنا اچھا مقامی اماں تے ابے دا، اتنا اچھا مقامی والدین دا کہ اللہ دا قرآن بولے تے آکے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ حیران ہوئے سو علماء میرے نال موجود ہیں، تو آکو سمجھاون لگا وا، فرمایا جیڑے ویلے تیرا پیو تے ماں بڑھڑا تھی ونجے، ہائے ہائے دونوں بوڑھو ہو جائے، او احدہما او کلاہما، یا ان میں سے کوئی ایک بڑھی اور بوڑھی ہو جائے، خیال کرنا خیال کرنا۔ نوجوانا کدی اماں تے ابا دا سامنے اچا نہیں الاونا، انہاں دے سامنے ہوں بھی نہیں کرنی۔ قرآن ایک ایک گل پہ سمجھے دائی، ولا تنہرہما، پھڑکنا بھی کوئی نہیں، تڑکا بھی کوئی نہیں، کانٹ تے ڈبٹ بھی کوئی نہیں، بلکہ اجدا جواب دے کہ تیرے جواب دین دے نال تیرے ماں تے پیو دے دل دی اندر ٹھنڈ پہ ونجے۔ آئے میں کیا کراں، اللہ اللہ میرے سامنے معاشرہ ہے، اجتا نوجوان اپنے آپ کو غدہ بھی آدھا ہے، اپنے آپ کو بڑا کچھ آدھا ہے، لیکن ماں کو کتی کھڑا آدھا ہے، اجتا نوجوان ابا تے باپ نو پاگل کھڑا سمجھے دائے، آج شادی میں وہی کروں گا جہاں میری چاہت ہے، آج میری زندگی اپنی زندگی کے فیصلے میں خود کروں گا۔ ذرا پڑھتے تھئی ماں دی زندگی نو، ذرا ویکھتے تھئی ماں دی زندگی نو، پا رہا ہے جس ماں کے سامنے آج اونچی اونچی بولتا ہے رب دا قرآن آکھے او دنیا والو وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شَهْرًا۔ خیال کرنا باپ دا خصوصاً ماں دا۔ آئیے میرے ول تکڑا ہے نوجوانو، یہ میرا پیغام نہیں ہے، اللہ کے قرآن کا پیغام ہے، یہ میری بات نہیں ہے، رب دے قرآن دی گل لی، یہ میری گل نہیں ہے، میرے علماء دی گل نہیں ہے، میرے نبی دا فرمان ہے۔ صحابی آیا ہے پوچھدا سونا کے کرنا، اللہ دے نبی نے فرمایا ماں نال احسان کر، پھر آیا اللہ اللہ میرے نبی نے فرمایا ماں دا خیال کر، تیسری واری آیا پھر بھی میرے نبی نے فرمایا ماں دا خیال کر، چوتھی واری میرے مرشد نے فرمایا ابا دا۔ جدو میں پڑھی آئے
اللہ دے نبی دا فرمان بھی تے رب دا قرآن برابر گلاں تے کرنا ہے. کیوں میرے نبی نے فرمایا خصوصاً اما حملت امہ کرہا. نوجوانوں جب ماں نے مجھے اٹھایا تھا, آپ کو اٹھایا تھا, 9 مہینے اٹھایا تکلیفوں سے. جی آج کہتا ہے میری زندگی, میں اپنی زندگی کے خود فیصلے کروں گا, تم کون ہوتے ہو؟ میں تو اب بڑی گریجویشن کر لی ہے, میں نے یوں کر لیا فلاں کر لیا. ہاں جی دیکھ تیری ماں دی زندگی نو تے تیری زندگی جڑی ماں دے پیٹ وچ تیری گزردی پئی ہے, رب دا قرآن بیان پہ کردا ہے. حملت امہ کرہا, اور نوجوانوں اماں نے تینوں چکیا تکلیفاں نال. میں بھی جنازے پڑھے پڑھائے, میرے اکابرین تجید علماء نے بھی پڑھے پڑھائے, ویکھی آئے. میں گیا جنازے پہ, جواب آیا بچہ زندہ ہے, ماں مر گئی ہے. زندگی کی موت, زندگی اور موت کی کشمکش میں ماں نے بچے کو جنم دیا ہے. ادھر دیکھنا بڑی پیاری گل ہے. فرمایا جب ماں کو وضع حمل کی تکلیف ہوتی ہے نا, تو ماں کہتی ہے بس آج کے بعد بچہ پیدا نہیں کروں گی, اتنی بڑی تکلیف. سن وہ اپنی زندگی کے فیصلے خود کرنے والا. جب بچہ دنیا میں آتا ہے, ماں کی پہلی نظر, ماں دی پہلی نظر پھر آکھن لگ گئی, ماں دی پہلی نظر بچے تے پندی ہے, تے پہلے ماں دی زبان تے یہ جملہ ہوندا ہے میرا بچہ کیسا ہے. اگلی گل اے بھی معاشرے دی گل ہے جڑی وقت دا تقاضا تے ضرورت ہے. میرے ول ویکھنا ہے, آئے بچی پیدا ہو گئی ہے, پھر بھی ماں کہہ دیے میرے بچے دا کے حال ہے. دوجی بچی ہے, تیسری بچی ہے. او لوگو تیسری بچی یا دوسری بچی پر منہ تو نے خراب کیا ہے, لیکن تیری بیوی نے کوئی نہیں. باپ نے خراب کیا لیکن ماں نے کوئی نہیں ہے, کیونکہ ماں کے لیے بیٹا ہو پھر بھی اولاد ہے, بیٹی ہو پھر بھی اولاد ہے. یاد رکھیے گا, پہلی ہو, دوسری ہو, تیسری ہو, چوتھی ہو, پانچویں ہو. میرے ایک دوست ہیں عالم صاحب, فوت ہو چکے ہیں. اللہ نے 11 بیٹیاں دی ہیں. جب بھی بیٹی پیدا ہوتی تو زبان سے کہتے الحمدللہ. تو بھی کہا کر بیٹی آ جائے تو منہ خراب نہ کرنا. جس بیٹے کو تو مانگ رہا ہوتا ہے اللہ جانتا ہے, کئی بدبختی ہو جائیں, کئی ایسے ہیں اللہ معاف کرے. اگر بیٹی پیدا ہو گئی, بیوی نو ڈیوورس دے دیں, بیوی کو طلاق دے دیتے ہیں, یہ تو بچیاں پیدا کرتی ہے. آئیے رب کا قرآن ہے, للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم القدیر. آسمان و زمین دا مالک کون؟ ایویں نہیں کون؟ گونج آوے کون؟ زمین دا مالک کون؟ آسمان دا مالک کون؟ پھر میں کیوں آدھا ہے میری زمین ہے؟ ہاں جی میں تینوں اتھو لنگھن نہیں گئے بڑا, اپنی گڈی میرے راہ تو نہیں, تو جڑی ٹپاونی ہے تے کرنی ہے, میری زمین ہے. تو آدھی میری ہے, رب بدا تیری نہیں. بولو سارے, تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. توجہ رب دا قرآن دے, چاواں دھیاں دیواں, چاواں
पुत्र देवा, चावा दिया ते पुत्र रला मिला के देवा, चावा कुछ भी न देवा, मैं तो पूछण वाला कोई नहीं है। जुमला बड़ा प्यारा है, अकीदे दी गल नहीं इथे ही लिखनी है कि आए आज मेरा कोई दोस्त दूसरे मसलक दा ते गल पल्लू बध के बंजना है, ये गल सुन के बंजनी है ते आज तो बाद अल्लाह दे नाल सुलह करनी है ते रब कोलों माफी मंगनी है। पिछली जिंदगी शिरको बिदअत दी अंदर गुजर गई है, आज गल समझ आ गई है। अल्लाह आखने चाहता देने पे आऊं तो अपने महबूब की बीवी खदीजा को 36 साल या 40 साल के उम्र में दे दूं, ना देने पे आऊं तो महबूब की महबूबा आयशा को न दूं, मुझसे पूछने वाला कोई नहीं है। आइए दुनिया वालों, बेटी पैदा होवे बेटा पैदा होवे, मुंह खराब नहीं करना, तवज्जो तवज्जो। माँ ने बच्चे को जन्म दिया है, बेटी पैदा हो गई या बेटा पैदा हो गया, माँ की पहली दिल की तमन्ना होती है, बताओ मेरा बच्चा कैसा है, मेरी बच्ची कैसी है, मेरी बच्ची कैसी है। सुनिएगा नौजवानों, वंजना आज अम्मा को लो पूछना है, जिस वेले माँ की नजर बच्चे या बच्ची ते पमदी है ते माँ वदा हमल दिया तकलीफा भूल वैनी है, माँ वदा हमल दिया तकलीफा भूल जाती है, फिर उसकी सारी तवज्जो बच्चे की तरफ होती है। आज तू कहता है मेरी जिंदगी के फैसले मैं करूंगा, नहीं नहीं, कुरान कहता है मादा ख्याल कर ववदात कुरहा, माँ ने तुझे जन्म दिया तकलीफों के साथ, यहाँ तक कोई नहीं है। वह हमलुहु व फिसालुहु सलासूना शहरा, फिर तेरी परवरिश करती रही, तेरी उंगल से पकड़ के तुझे चलाती रही, तुझे दूध पिलाती रही है। गर्मी का मौसम है या सर्दी का मौसम है, तय पेशाब कर देता है, जगह ठंडी हो गई है, माँ उस ठंडी जगह पे खुद सम गई है, मेरे बल में खड़ा है। तवज्जो तवज्जो, तू तीसरा चौथा दिन है, तू नहीं खाता, माँ भी परेशान है, बाप भी परेशान है, बच्चा खाता क्यों नहीं है। अगर तेरा कोई मैदा खराब हो जाए, तेरा पेशाब पखाना गड़बड़ हो जाए, फिर भी माँ बाप परेशान है। अगली गल बड़ी प्यारी है जो यहाँ लगने वाली है, ये उर्दू में कहूंगा। ओए अल्लाह दा बंदा नौजवाना, जब तू छोटा था, जब तू बच्चा था, तेरा पेशाब बंद हो गया, तेरे पेशाब बंद होने पर भी तेरी माँ परेशान थी, तेरा बाप परेशान था, रोते रहे, आए डॉक्टरों के चक्कर लगाते रहे, हॉस्पिटल में जाते रहे, तेरे लिए क्या कुछ ना किया। आज तू कहता है मैं बड़ा हो गया हूँ, चौधरी बन गया, माल आ गया, अपनी जिंदगी के फैसले खुद करूंगा। नहीं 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 नहीं, तू कौन होता है, तेरे लिए तो हुक्म है गर्दन झुका दे अम्मा के सामने। माँ के कदमों में जन्नत है, बाप जन्नत का दरवाजा है, ये गल मेरी नहीं है, इमामुल अंबिया ने फरमाया। आइए सुनिएगा, फरमाया दुनिया में माँ बाप राजी, रब राजी हो गया, जिस पे रब राजी हो गया वो दे बेड़े पार हो गए। अगर माँ बाप नाराज है तो रब नाराज होगा। और नौजवानों, अगर कोई बैठा है किसी ने माँ बाप के साथ कोई ज्यादती की है, तो आज अल्लाह का कुरान सुनकर शामी शाम जाके माँ के कदमों में बैठ के एक मर्तबा माफी मांगना तेरा काम है, रहमत बरसाना मोहम्मद के खुदा का काम है। जी अल्लाह अल्लाह, वक्त का तकादा है। बेटी बड़ी हो गई, उसने भी कहा मेरा फैसला मैं खुद करूंगी। बेटा कहता है मैं भी आप करूंगा। अजीब अजीब वाकयात हम सुनते रहते हैं, आप पढ़ते रहते हैं, न्यूज पे आते रहते हैं, हमारे उलमा की तरफ आते रहते हैं। मेरे सामने कई वाकयात ऐसे हैं, ऐसे बदबख्त हैं जिन्होंने माँ को मारा है, किसी ने बाप को मारा है। अच्छा जी, आधा घंटा होर लो। हाँ जी, मगर बहन घंटा। हाँ जी, बैठे हैं ना, उठ तो नहीं गए। सारे हजरात बैठ के जाना। तलगंग के लोग मेहमान नवाज हैं, मियाँ वाली के लोग मेहमान नवाज हैं, चकड़ाला के लोग भी मेहमान नवाज हैं।
یہ سارے دوست مہمان نواز ہیں اور عظیم مہمان کی آمد ہے اسیر توحید و سنت، اسیر ناموس صحابہ، وکیل صحابہ و اہل بیت، میری مراد استاد العلماء، استاد الخطبہ حضرت مولانا علامہ عطا اللہ بندیالوی صاحب تشریف لا رہے ہیں۔ کوئی ایک بندہ نہ جائے ان کا خطاب سنے بغیر، بیٹھے گے نا سارے؟ آئیے نوجوانوں، یہ میسج گلی گلی پہنچانا ہے، کریا کریا پہنچانا ہے، نگر نگر پہنچانا ہے کہ ماں باپ کا مقام اونچا ہے۔ قرآن میرے سامنے ہے، قضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر، دونوں بوڑھے ہو جائیں، احدہما او کلاہما، ان میں سے کوئی ایک بوڑھا یا بڑھیا ہو جائے، وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ، ان کے سامنے ہوں تک نہیں کرنی، اف تک نہیں کرنی۔ کیا مانا؟ میری ماں نے مجھے بلایا، بیٹا عمر، آگے سے ہوں نہیں کرنا بلکہ جی جی کر کے جواب دینا ہے۔ وَلَا تَنْهَرْهُمَا، جھڑکنا بھی کوئی نہیں ہے۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، ایسا جواب دینا ہے ماں باپ کی دل میں ٹھنڈ پیدا ہو جائے۔ جب میں نے قرآن پڑھا، قرآن نے سکھایا، ایسے جواب دینا ہو نوجوانوں، ایسے جواب دینا ہے جیسے میرے اسماعیل نے اپنے پاپا ابراہیم کو دیا تھا۔ آئیے دنیا والوں، جب اللہ کے پیغمبر نے کہا یا بنی انی ارى في المنام انی اذبحک فانظر ماذا ترى، کیا یہ خوبصورت جملے ہیں، علماء جانتے ہیں۔ یا آج باپ نے شروع کی بات، بیٹے نے کیا ہی خوبصورت جواب دیا ہے، یا ابت افعل ما تؤمر، پاپا جی کر گزر جس چیز کا تجھے حکم دیا گیا ہے۔ جب میں قرآن پڑھتا ہوں، قرآن کا مطالعہ کرتا ہوں، جس جماعت سے میرا تعلق ہے، ہماری کوشش ہوتی ہے کوئی بات ملے اللہ کے قرآن سے یا بات ملے حضور کے فرمان سے۔ قرآن نے سکھایا ہے باپ شروع کرے گفتگو ایسے کرے جیسے ابراہیم نے کی ہے، بیٹا گفتگو شروع کرے ایسے کرے جیسے یوسف نے کی ہے۔ بڑی بات کر گیا ہوں لیکن موجود جی بات کرتا چاہتا ہوں۔ حضرت اسماعیل علیہ السلام سے کہا حضرت ابراہیم نے، پتر پیارے بیٹے، نیند میں دیکھا میرے ہاتھ میں چھری ہے، تیری گردن پہ چھری چلا رہا ہوں، تجھے ذبح کر رہا ہوں، تیرا کیا خیال ہے؟ آج کا بیٹا ہوتا کہتا واہ ابا جی کیا ہی خواب دیکھا۔ لوگ کہتے ہیں دیکھتے ہیں بڑی بڑی بلڈنگیں ہیں، بڑی بڑی کوٹھیاں ہیں، بڑی بڑی گاڑیاں ہیں، یہ ہے فلاں ہے، لیکن قربان حضرت اسماعیل کے جواب کو اور تلگن کے روشن ضمیروں نوجوانوں، اللہ نے باپ کے سوال کو، بیٹے کے جواب کو قرآن بنایا، میرے نبی پہ اتارا، قرآن بنا کے اتار کے امت محمدیہ کے حوالے کر دیا ہے۔ ایسے بات کرنی ہے، کہنے لگے ہیں افعل ما تؤمر، کر گزر جس چیز کا تجھے حکم دیا گیا ہے، ستجدنی انشاءاللہ من الصابرین، انشاءاللہ تو مجھے صبر کرنے والوں میں سے پائے گا۔ پاپا نے پکڑی انگل لے گئے، اللہ آپ کو لے جائے، وہ جگہ دکھائی جاتی ہے جہاں حضرت اسماعیل چپ کر کے سو گئے تھے۔ حضرت ابراہیم نے چھری چلائی، چھری نہیں چلتی، شاعر بولتا تے آدھا ہے ولول فرمایا چھری نو اے خلیل خدا دے پیارے، اینو کوہن دے کیتے ولول تیری تیز کیتی میں دھارے، کل اسماعیل تے کیوں نے ہو چلتی کر حال پڑا اظہارے، تے کل
اسماعیل تے جلدی چل رب نال میرا اقرار ہے تے چھری عرض جواب دیتا اے خلیل خدا دا پیارا کل اسماعیل تے کیویں چلا مینوں آکھن والا نہیں آدا اے دھار میری ہو صاف گئی کیویں منا حکم تو آدا تو حکماں وچ مجبور ہمیں پر رب دا حکم زیادہ تہاڈی منا چلو کہیں تو خیال آیا جو میری صحیح نکل گئی لگاؤ نعرہ میرے کو سا کر دو میں بندہ نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مفتی محمد عمر رحمانی صاحب سرمایہ اشاعت جمعیت اشاعت توحید و سنت ہاں جی یا تا گلوت کرینے کریا کریا بستی بستی شہر شہر نگر نگر چھری چلتی نہیں جدو تک اللہ دا بولو حکم نہ ہوئے پانی ڈوبے دا نہیں جدو تک اللہ دا حکم نہ ہوئے بھا جلے دی نہیں جدو تک اللہ دا حکم نہ ہوئے ہر چیز اللہ دے حکم دی پابند دنیا والو لیکن حضرت اسماعیل نے کتنا سونا جواب دیتا ہے ابا جی کر گزار یہاں علامہ اقبال بھی بول پڑے اور کہنے لگ گئے ہو دنیا والو وہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی وہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اما حاجرہ دی گود اندر حضرت اسماعیل جو پلدے رہ گئے پرورش جو اما کریں دی رہ گئی ہے او دنیا والو توجہ کرائے نوجوانوں کتنے بندے ہیں بیٹھے ہو آج وعدہ کر کے بجنا ہے آج کے بعد ماں باپ کا کبھی دل نہیں دکھائیں گے اماں کے سامنے اونچا نہیں بولیں گے ابا کے سامنے اونچا نہیں بولیں گے میرے نبی نے اپنے زمانے میں بتایا آ گئی ماں کہانے والوں نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑھیا آئی ہے کہتی ہے جاؤ اپنے نبی سے کہو تیری ماں آئی ہے اور نوجوانوں یوں ہی اللہ کے نبی کے کان مبارک میں ماں کا نام گونجا میرے نبی نے پوچھیا کون ہے کہ جواب آیا حلیمہ ہے توجہ حلیمہ دا نام میرے محبوب کے کان مبارک دے اندر جو گونجا ہے میرے محمد صلی اللہ علیہ وسلم نے مزمل دی کملی اماں دے پیرے تلو بچھاری دیئے اماں آئی بیٹھی ہے اللہ دے محبوب محو گفتگو نے توجہ تے مادہ ہوندا کسے صحابی نے پوچھ کی داؤ سی اماں حلیمہ حضور دا بچپن تا دسائے ہاں حضور دا لڑکپن تا دسائے ہاں تے ماں بولی ہو سی جواب دیتے ہو سر تے اللہ والا محبت دی اندر آدھا کھڑا ہے حلیمہ تیرے مقدرات صدقے تو مدنی دا جھولا جھولینی ہو سے حلیمہ تیرے مقدرات صدقے تو مدنی دا جھولا جھولے دی ہو سے تے انگلی نہ پاکے تے بیڑھے دی اندر خدا دے سجڑنو ٹورے دی ہو سے تے تھوڑی ہلا کے خدا دے سجننو منے دی ہو سے اماں حلیمہ تیرے مقدر تو قربان توجہ جس ویلے اماں ونجن لگی ہے اماں جانے لگی میرے محبوب نے بڑے قیمتی تحفے دیے آئیے نتیجہ دودھ پلاون والی ماں دی رسپیکٹ دودھ پلاون والی ماں دی قدر دودھ پلاون والی ماں دی عزت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اتنی کھڑے کرے نہین جس ماں نے تے میں کو پیٹ چایا ہے اس دا کتنا مقام ہو سی ہاں جی دودھ پلانے والی ماں کی قدر اتنی ہو رہی ہے کہ مزمل کی چادر بچھ جاتی ہے مدثر کی کملی بچھ جاتی ہے جس ماں نے مجھے اٹھایا جس ماں نے میرے لیے اتنے جتن کیے جس ماں نے
وضع حمل کی تکلیف برداشت کی، جس ماں نے مجھے اور آپ کو دودھ پلایا، جس باپ نے تیرے لیے تغاریاں اٹھائیں، ہاں جی، ملک سے بے ملک ہوئے۔ پرسوں کی بات ہے، ہمارے ملتان کے قریب بلکہ خانپور کی بات ہے، باپ آیا ہے باہرلے ملک سے، بیٹا خوشیاں مناتے ہوئے لینے کے لیے چلا گیا، جو ہی ایئرپورٹ سے ریسیو کیا، گاڑی میں بیٹھے ہنستے مسکراتے آ رہے تھے، پتہ نہیں چلا آگے گاڑی لگی، وہیں دونوں باپ اور بیٹے دونوں کی ڈیتھ۔ ہاں جی، یہ باپ تیرے لیے تغاریاں اٹھائے، تیرے لیے مزدوریاں کرے، ملک سے بے ملک ہو، کریا سے بے کریا ہو، بستی سے بے بستی ہو، کبھی کدھر مزدوریاں کر کر کے کوئی اونچا بولتا ہے، کوئی نیچے بولتا ہے، کوئی دڑکا دیتا ہے، کوئی ڈانٹ، کوئی ڈبٹ کرتا ہے، کوئی کیا کرتا ہے، بیچارہ ہر چیز برداشت کر کے جمع پونجی کر کے باپ تیرے لیے بہت کچھ کر کے تجھے پڑھاتا بھی ہے، یہ تعلیم دلواتا ہے، کبھی کس سکول میں، کبھی کس کالج میں، کبھی کس یونیورسٹی میں، اور تیرے لیے مکان بناتا، تیرے لیے ابھی رشتہ ڈھونڈنے کی باری آئی اور تو نے کہنا شروع کر دیا تو کون ہوندا میری زندگی دا فیصلہ کرن والا، میں اپنی زندگی دا خود مختارہ، میں خود فیصلہ کر سکتا اپنی چوائس کو۔ اور نوجوانوں اگر کوئی سن رہا ہے، اپنی چوائس کو، اپنی امنگ کو، اپنی امید کو، اپنی تمنا، امید تو نہیں کہوں گا، تمنا جو تو نے دل میں بسائی ہوئی ہے، یہ ہو فلاح ہو، ان ساری چوائسوں کو ماں باپ کے قدموں پہ قربان کر دینا ہے اور ماں کے سامنے بیٹھ جانا ہے اور ابا سے کہنا ہے ابا جی تو جو میرے لیے فیصلہ کرے گا مجھے منظور ہے۔ ماں سے کہہ دے اماں جی تو میرے لیے جو فیصلہ کرے گی مجھے منظور ہے۔ خدا کی قسم یہ کام دنیا میں زمین پہ تم کرو، عرش بری سے رب محمد رحمتیں تیرے اوپر برسائے گا۔ ہاں جی، اتنی بڑی خدمت۔ اور آج جب میری باری آئی، میں اگلے دن ایک پڑھ رہا تھا تو ایک بندہ تھا، اس نے، آپ ادھر دیکھیں استاد جی آ رہے ہیں، میری طرف دیکھیں، ایک دن چھوٹا بچہ تھا تے پتر نے پوچھیا اپنے باپ کو، لو میری طرف دیکھیں یار، ادھر دیکھیں، باپ کو پوچھیا، اتے کوا بیٹھائی، اکے ایک کیا ہے، اکے جی کوا ہے۔ دوسری مرتبہ پوچھا کیا ہے، کہنے لگا کوا ہے۔ تیسری مرتبہ پوچھا کیا ہے، کہنے لگا کوا ہے۔